من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صاحب تو قال تمام دوستو السلام علیکم تو سا میرا یوٹیوب چینل بندے پاک ساگ ساگی تو اج اتھوں میں اپنے شوق دی بہت ہی بہترین ماضی دا شوق کرانا پیا ہے جو سچا کرو تے پہلے چیک کرو بالکل اے انا پہلا چیک کرے سر اچھا چیک کرو ماشاءاللہ بہت ہی خوبصورت ڈبل نوک دے وچ اور اس دے کم چیک کرے تو کیلا نے ماضی میری بہت ہی نایاب اس کی عمر کم از کم 6 سال ہے دیکھ سکتے ہیں ماشاء اللہ بہت ہی خوبصورت مادی Don't be good.